علم الدین شہید وی جوان ہا۔ سید پیر کھڑے چمدے ہن۔ اے بھائی، رب جوانی ݙتی وی، رب کولوں دعا منگیں، جوانی چنڳے کم تے لڳے۔ اے جوانی کوں ماء پیو دی نوکری اچ لا۔ جاڳدے ٻیٹھے ہو، ماشاءاللہ۔ ہݨ تاں چس آسی تقریر کرݨ دی، جو بندے ہی ودھ ڳئے، نوجوان ہی آ ڳئے۔ انہیں کوں پتہ ہݨ کم مکݨ والا ہے جنوں۔ اے ہݨ آئے تے میں ہݨ تقریر شروع پیا کرݨا۔ سبحان اللہ ذرا اچا آکھو۔ اڄ ول قسمت نال تاں تیری ہتھ اچ ہن۔ دیگر دی اذان نماز کوئی دیر ہے۔ بھڄو، بھڄو، مولا کول جتنا بھڄدے پئے بھڄو، مر کے ساݙے ہتھ اچ آسو۔ جیندے نہیں آندے مرݨ توں بعد ساݙے ہتھ اچ آسو، بھڄدے پئے جتنا بھڄو۔ ݙیکھیں کے توڑے کوئی دوڑے۔ آخر تساں ساݙو آوݨے۔ آہدن راڑے جتی سنبھال کے روک، آخر چکی دو ویندے۔ تساں جتی ساݙے کول بھڄݨے بھڄو۔ چنڳی ڳالھ ہے، مرݨ توں بعد نہ ہو، جیندے وی ساݙے ہتھ آؤ تاں چنڳی ڳالھ ہے۔ ساݙے ہتھ آسو، رب رسول دے پیارے بݨ ونڄو۔ سبحان اللہ۔ تاکہ مرݨ دی وی چس آوے، جیوݨ دی چس آوے۔ شراب پیندے کوئی بندہ مریا، اٹھسی شراب پیندے۔ زنا کریندے مویا، اٹھسی زنا کریندے۔ قرآن پڑھدے مویا، اٹھسی قرآن پڑھدے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اڄ ماء پیو دی عزت کرݨی اوکھی تھی ڳئی ہے نوجوانیں واسطے۔ رن مرید 30 بݨدے ویندے ہن، ماء پیو مرید بݨݨ واسطے آکھو تاں بخار تھیندے۔ ماء کم ݙساوے تاں سر درد پئے ویندے۔ پیو کم ݙساوے تاں بس تیکوں تاں ہر ویلے ایہو پیٹے کم دی، آرام نال ٻہہ کے۔ پیو نال ایویں الویندے جیویں چھتا کتا تھیا کھڑا ہووے۔ جے تیں پیو نال ایویں الوائے، تیݙے کیا خیال ہے، تیݙی اولاد کوں گلاب دے پھل دے ہار پویسی؟ اللہ ݙو گناہ دی سزا دنیا وچ رکھی ہے۔ فرمایا، سود خور دی سزا وی دنیا وچ ہے، ماں پیو دے نافرمان دی سزا وی دنیا وچ ہے۔ اور جنہاں ماں باپ کوں راضی کیتے، انہاں رب کوں وی راضی کیتے، مدینے والے مصطفیٰ کوں وی راضی کیتے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اپݨے ماں باپ کوں راضی کر، لقمہ حلال کھا، اچھے لوگ نال ٻہہ۔ تاکہ لوگ آکھن، میاں ماں پیو وی چنڳا۔ شرابیاں نال یاری نہ رکھ، چرسیاں نال، پوڈریاں نال، اشتہاریاں نال، بے غیرتیں نال، بے حیائیں نال۔ حیا آلے نال ٻہسیں تاں بے حیا ہوسیں، حیا آلا بݨ ویسیں۔ سبحان اللہ۔ نمازی نال ٻہسیں، نمازی بݨ ویسیں۔ روزے دار نال ٻہسیں، روزے دار بݨسیں۔ سبحان اللہ۔ جے لفنگے نال ٻہسیں، لفنگا بݨسیں۔ صحبت صالح ترا صالح کند، صحبت طالح ترا طالح کند۔ آخری ڳالھ سݨاواں چا، جے جاڳدے ٻیٹھے ہو۔ سبحان اللہ۔ ورے سبحان اللہ کہو نا، بھاندی بھئی، اللہ خوش رکھے۔ سبحان اللہ، سبحان۔ نوجوان کولوں میکوں زیادہ امید ہے جو سبحان اللہ او آکھے تاں میݙا ہاں ٹھرے۔ سبحان اللہ۔ میں حیران تھینا، نوجوان کوں فریدی دے چھکے تے ذوق آندے، نبی دے ذکر ذوق کیوں نہیں آندا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تہاکوں آباد رکھے یار۔ سبحان اللہ۔ خوش رہو۔ استاد مکی صاحب کوں اللہ سلامت رکھے، تہاکوں سلامت رکھے۔ سݨو ڳالھ، ول اذان ݙیوں تے نماز پڑھوں، ول ختم تے دعا۔ ہݨ نہ کہہ سر کپڑے ٹھیک ہیں، اڄ نماز کٹھے پڑھسوں انشاءاللہ۔ ادھے بندے ولا ٻاہروں ول کھڑدے، نوجوانیں کوں نماز پڑھ کے کپڑے ٹھیک ہیں۔ ہݨ ݙس مسلمان دا ایمان کتنا کمزور ہے جو نماز پڑھݨ کول ہی ݙرے۔ نماز پڑھݨ کول ہی جیڑھا ݙرے، اوندا کیا علاج ہے، مینوں ݙسو۔ جیڑھا نماز پڑھݨ کول ݙرے۔ پچھو تاں میں مسلمان ہاں، نانی مسلمان ہے، ݙاݙی مسلمان ہے، ابا مسلمان ہے، ݙاݙا مسلمان ہے۔ شرم کولوں نک نہیں بٹھاندا جیڑھا نماز نہیں پڑھدا، قرآن نہیں پڑھدا جیڑھا۔ مہربانی کر، اپݨے آپ تے مہربانی کر، قبر بڑی اوکھی ہے۔ اے جیڑھے یار بݨائی ودے، سارا تاں روز دا کم استاد جی، جیڑھے قبرستان چا کے ویندے ہیں نا، حالی تاں پتہ ہے پوری اتے مٹی نہیں پوندی۔ مولوی صاحب پڑھو ختم، چلو دیر تھیندی پئی، گرمی ہاں۔ یار تے ایہے بݨائے جیڑھے 10 منٹ تیری قبر تے نہیں کھڑ سڳدے۔ جی جیڑھے وݙے یار۔ تیکوں نظردے تیرے یاریں وچ کوئی ایہو جیہا یار ہے؟ مر پوویں جیڑھا کہ ہٹو وے یار کوں اڄ دھویساں میں آخری وار۔ سبحان اللہ۔ لڳدے کوئی یار ہے جیڑھا کہ میاں جلدی نہ کرو، قبر وچ لاہݨ ݙیو، یار دی قبر سورا ملک میں بݨاں۔ لڳدے ہے ایہو جیہا کوئی یار جیڑھا ایہ کریسی مہربانی؟ ول ہک یار ایہو جیہا بݨا جیڑھا قبر دی سنڄاݨ کرے۔ سبحان اللہ۔ جیڑھا مرݨ توں بعد تیرے کم آوے۔ اپݨی جوانی کوں گناہ تے نہ لا۔ اللہ دی رحمت بڑی وسیع۔ اپݨی جوانی کوں چنڳے کم تے لا، میرے سڄݨ، قرآن شریف تے لا، نماز تے لا، صحیح درود شریف تے لا۔ اساں وی جوان ہاں، جوانی آندی رہندی ہے۔ جوانی موت پچھ کے نہیں آندی۔ اے نہ ہووے جوانی آوے گندے کم وچ ہووے۔ ماں باپ دی نوکری کر، اتھ وی رب عزت ݙیسی، قبر و حشر وچ وی میرا مالک عزت ݙیسی۔ ہک بہت بڑے امام گزرے، اے ڳالھ میری طرفوں نوجوانیں کوں تحفہ ہے۔ ماں باپ دی عزت کرائے، چٹی ݙاڑھی والے بابے دا حیا کرائے۔ ہک نوجوان کوں